ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪراچي مان خبر ڏيندا هلون ته پاڪ افغان سرحد طور خم تي ڪسٽم اهلڪارن افغانستان مان داخل ٿيندڙ ٽرڪن مان 7 ڪروڙ 50 لک روپين جي منشيات هٿ ڪري هڪ جوابدار کي گرفتار ڪري ورتو. Additional collector custom Muhammad Tayyab موجب عملدار طور خم بارڊر تي افغانستان کان داخل ٿيندڙ ٽرڪ جي لڪايل ڪمپائونڊ مان 400 ڪلو چرس ۽ 250 ڪلو گرام آفيم هٿ ڪئي وئي. محمد طيب جو چوڻ آهي ته برآمد ڪيل منشيات جي عالمي مارڪيٽ ۾ ماليت 75 ڪروڙ رپيا ٺهي ٿي. ڪسٽم عملدارن ڊرائيور کي گرفتار ڪري ٽرڪ کي تحويل ۾ وٺي ڇڏيو ۽ جوابدارن کان پڇا ڳاڇا شروع ڪري ڇڏي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.